اوشتاتگی۔ ما کستی دا جست کنی، تی نام کئے؟ من نام حامد ایں۔ تئی نام حامد ایں۔ حامد، ما ترا چی جست کنگ لوٹی، کستی تو مارا بگو، بلدیاتی الیکشن چی؟ تو مارا کم سمجھان، بلدیاتی الیکشن ما نہ سمجھگائیں۔ تو مارا سمجھیں بلدیاتی الیکشن چی؟ بلدیاتی الیکشن انشاءاللہ مانے امید ایں، اولی اللہ تو من ڈاکٹر مالک صاحب، انشاءاللہ ڈاکٹر مالک کٹیتے۔ واجہ اشی ما حامد را جست کنگے کہ بلدیاتی الیکشن چی؟ حامد گوشی ڈاکٹر مالک کٹی، واجہ حال ایں۔ بار دزا کہ بلدیاتی الیکشن چی؟ ما سوال دگی کرے گا، جواب دگی کرے گا۔ ساکتا بکن دے۔ السلام علیکم، شرف مندے چاروکا، ما شمارا کستے مرچی ویڈیو توکا وشت کنے۔ او ما نو اوشتاتگیں سنگانی سرے واڑا، مرچی کستیں بلوچستان ء کنڈ کنڈا بلدیاتی الیکشن بوگاں، ووٹ بوگاں۔ او دا بازیں مردمے ہم جمع ایں، شریں تعدادے ء جمع ایں۔ ما گندگاں جنین، مردین، گونڈو، درست جمع آں۔ بلے تنی وھدی یک نقطہ ای کہ استیں مارا گیشینگی، آ نقطہ کہ استیں ما گیشین کت نہ کنگا ایں۔ او منی جند کہ استیں تنی وھدی چیزے سرپد نہ ایں۔ ما نہ بوتگاں کہ بلدیاتی الیکشن ء کہ استیں مول و مراد چی آں، چی ء واسطہ بلدیاتی الیکشن باں، بلدیاتی الیکشن ء چی کہ استیں ہما مردم کہ کونسلر کہ آ علاقہ ء توکا، کمیونٹی توکا نشتگاں، آ اوشتاتگاں ووٹے سرا، آ کہ کاں سلیکٹ باں، آنی کرد و کار کہ استیں پہ عوام ء واسطہ، پہ وتی حلقہ ء واسطہ چی ایں۔ تنی وھدی اے چیز ء من گارنٹیڈ زوراں کہ مئے عوام کہ مرچی کہ استیں انچو کہ بلائیں تعداد ء درتکا، اے ہم مرچی چیزا سرپد نیاں۔ و ما شمارا کہ استیں مرچی ہمے چیزا پیش داریں کہ اے مردم مرچی کہ استیں انچوکیں کساسے ء اسٹرینتھ ء درتکگاں، آ ووٹ کاسٹ کنگاں۔ ما شمارا اے چیزا را پیش داریں، مردم ء را کہ استیں مخاطب کنیں کہ مردم کہ استیں بلدیاتی الیکشن ء واقعی چو مئے وڑا سرپد نہ آں یا کہ استیں آنی کرا سرپدی است، چاراں کنیں۔ سنگت، ما تی نام ء جست کنگا، تی نام کئے؟ من نام الیاس ایں واجہ۔ تئی نام، تو کوام پارٹی ء تعلق دارے؟ من نیشنل پارٹی ء را۔ تو نیشنل پارٹی ء تعلق دارے؟ جی واجہ۔ ای کلا ترا سرا ایں، کلا کئی، کوام پارٹی ء گے؟ اے نیشنل پارٹی ء گے، بلک صاحب ء گے۔ بلک صاحب ء گے۔ اچھا، تو کہ است مرچی بلک صاحب ء را ووٹ دیا گئے۔ شمے کہ ہمیں کونسلر ایں، ہمیں کونسلر کہ اوشتاتا، اے کئے ایشی نام؟ ایشی جعفر۔ جعفر۔ گڑا تو چی گوشے، تئی پارٹی کٹی نا؟ انشاءاللہ جیت کٹی تی انشاءاللہ۔ کٹی تی، ہاں؟ ہاں۔ شری تو مارا گوشت کنے کہ استیں آ کٹی تی شمے واسطہ چی کوت کن، چی کن؟ مئے واسطہ باز کن واجہ۔ اچھا، چدو پیسر شمے واسطہ چیزی کوتگی نا؟ جی واجہ کوتگی شاباش۔ چی کوتگی؟ روڈ موڑ بوتگاں، ناکو ماکو نوکری کوتگاں۔ ہاں۔ دگہ مسئلہ انگا دگہ کنت ووٹا بعد انشاءاللہ۔ اچھا، تو انو کہ استیں یہ امید دارے کہ باندا کٹی تی ترا کہ استیں نوکری لگائینی؟ انشاءاللہ، ورات لگائینی۔ شری تو مارا بوش تو چنچو وانتا؟ ما شے میٹرک وانتا۔ تو میٹرک وانتا؟ تو چی نوکری امید کشے؟ مارا چبرستی بنان باز۔ شرف مندی چاروکا، ما شمارا پیش دارگاں کہ استیں مرچی شما وت گندے واضح طور پر کہ ادا رش و کشیں مردم ہم جمع ہاں۔ ما شمارا کہ استیں مزید پیش داریں کہ اے الیکشنانی کہ استیں اے سرگرمی کہ چو چلگا ہاں۔ ما مردمان گوما شمارا کہ استیں مزید مخاطب کنیں کہ مردمانی کہ استیں لوٹ و واہگ چی آں، مردم کہ استیں ادا ووٹ دیگا، انچوکیں بلائیں کساسے کہ استیں مردم ادا جمع آں۔ ظاہر مردمانی یک لوٹ، یک واہگے بیت نی کہ ما، مئے مردم کہ استیں کونسلر کہ ووٹا اوشتاتگاں، اے ووٹا کٹاں، اے ووٹا چی پد کہ استیں مئے علاقہ توکا ہما ڈیولپمنٹ کے کار استاں، ہما ترقیاتی کار کہ استاں، اے مردم کہ استیں ترقیاتی کاراں دیما کاراں، مئے کہ استیں ہما کمیونٹی ء کیرکوا باں، مارا کہ استیں یک شریں، شریں، ویل فیسلیٹڈ کہ استیں نیمگیا براں۔ دریں مخاطب کنیں۔ ما نشتگیں انو کہ استیں یک سرکلی ء توکا، اے سرکل ء توکا مئے سرکماش واجہ کہ استیں، واجہ عظیم گچکی کہ استیں آئی سرکل ایں۔ ما واجہ چی اے جست کنیں کہ مارا تو سرپدی بدے کہ استیں بلدیاتی الیکشن ء نقطہ مارا کلیئر کن بدے کہ بلدیاتی الیکشن ء نقطہ چی اور بلدیاتی الیکشن چی ء واسطہ ایر کنگ بوتگاں اور کمیونٹی ء توکا کہ استیں ہمیں کونسلر کہ استیں اوشتاتگاں مرچی ووٹا، اے مردم کہ استیں بلائیں کساسی ادا جمع ایں۔ ما واجہ اے جست کنیں کہ استیں تو مارا سرپدی بدے، اے کونسلر کہ باندا سلیکٹ باں، ایشانی کار چی آں؟ جی واجہ۔ اے بچا استے جہلی سطح کہ کونسلر کہ جوڑ بنتیں، آ غریب کار آستے شتر حل بنتیں، پرچا کہ انو کونسلر کہ منتخب بنتیں، پدا یا میئر استیں کیتیں، اور مثلاً چہ وزیر یا چہ آ میئر استیں، آئی گیشتر کارا کنتیں، آ علاقہ ءِ واسطہ شریں چیزے، پرچہ جہلی سطح چہ استیں، آئی نمائندگی بیتیں اور ہر غریب ءِ رسد آ اودر رسی۔ مثلاً کونسلر یعنی ہما گلی توکا نشتہ، ہما محلہ توکا نشتہ، ہرچ غریب ءَ را استے، کوئی استے تکلیفی بہ بی، جنجالی بہ بی، مثلاً بجلی مسئلہ بہ بی، روڈ مسئلہ بہ بی، گٹر مسئلہ بہ بی، کوئی تھانہ و تحصیلی مسئلہ بہ بی، چوشیں چیزی بہ با، آ استے کونسلر آئی رسد استیں۔ اور پدا کونسلر ہمیں ذمہ داریاں کہ آ غریب کارا بکنتیں اور یہ باز شریں چیزے اور باز بہترین مسئلہ عملے اور شر کو انو الیکشن بوگا ہاں اور شریں طریقے بوگا ہاں۔ تھینک یو واجہ، شما واجہ گپ گوش داشتاں کہ استیں ادا چی بازیں ترقی کار بوت کناں، بازیں ڈیولپمنٹ آرگ بی کہ استیں ہما کمیونٹی توکا کہ استیں بازیں فیسلیٹیشنز کہ استاں آ آرگ بنتی چہ کونسلر چی بنتی اور ادا چی کہ استیں میئر سلیکٹ کنگ بی۔ ما واجہ آخری ہمیں جستا کنیں کہ میئر کجام تھرو سلیکٹ بیتی اور اے میئر کہ استیں سلیکٹ بی، اے پارٹی لیول ءَ کہ استیں آئی ءِ ووٹ کہ باز بنت یا میئر کہ استیں یک سلیکٹ کنگ بی یک پارٹی ءَ چی، ایشی مول و مراد چی؟ ایشی مول و مراد ہمیش انت کہ میئر استیں، نو پارٹی استیں، نو ہر کواں پارٹی کہ کامیاب بیتیں، آئی استیں ووٹ گیش کہ بنتیں، آ ظاہر ہے وتی میئر ءَ اور ڈپٹی میئر استیں، آ استیں منتخب کنتیں، آ سلیکٹ کنتیں۔ اور باقی میئر کار ہمیش انت کہ آ علاقہ واسطے ترقی کن، ترقی کار واسطہ آ زرکاری، پنڈکاری، آ علاقہ ترقی دنت۔ تھینک یو واجہ۔ ملا اے جست کنی کہ انو اے مردم اچوکی بلائیں کساسے اسٹرینتھ کہ دا جمع ایں، اے واقعی دا پیداکاں ووٹ دیگا اگاں نہ نظارہ چارگا، بس نظارہ بوگا ایں، اگاں نہ اے ووٹ دیگا؟ سر، میں نیشنل پارٹی مردم میں ہم اور دوست مردم ووٹ دیگا سر، آنی مردم کہ ووٹاں نہ خراب کنگ لوٹگا، بلے ما انشاءاللہ ما جنگ دعوی نہ کنے کہ وتی ووٹا کاست کنے انشاءاللہ۔ سنگتاں، ما شمارا پدا وتی ویڈیو توکا وش اتک کنیں۔ ما اچوکیں بلائیں تر و تابے چی پد کہ استیں اتکگیں سر بوتگیں امین صاحب ءِ دکان ءَ۔ امین صاحب کہ استیں سنگانی سر یک شوقیں و وشیں شخصیتے۔ ما مرچی آئی ءَ را ہمے جست کنیں کہ استیں مرچی ووٹ بوگا، آئی ءِ حلقہ ءِ توکا کہ استیں بازیں پولنگ اسٹیشن ہم لگتا۔ ما آئی ءَ را جست کنیں کہ اے ووٹاں چی من ءَ ترا چی پائدہ رسی یا کہ 5 سال پیشتر اے کونسلر کہ اوشتاتگ بوتگاں، ایشاں مارا چی پائدہ داتا؟ امین صاحب، تو وتی ہیالاں درشان کن۔ واجہ، گپ چو اے وڑا ایں۔ بچار نو غریب طبقہ و کس جستو نہ کن۔ غریب ہما لکیر پکیر ایں۔ غریب کے جستو کن؟ مئے ہمے کار ایں، بس مردم غریبی کنگا ایں، برپی با کنگا ایں، پالودے تیاشگا ایں، ما ہما لکیر و پکیر ایں۔ امین صاحب، ما ترا کہ استیں اے جست کنگ لوٹیں، تو کجام پارٹی ءَ تعلق دارے وت؟ ما واجہ ہمے نیشنل پارٹی، بی این پی عوامی ءَ تعلق داریں۔ جی ہو، بی این پی عوامی دیراں تعلق داشتا۔ بی این پی عوامی کجام پارٹی؟ بی این پی شاہ صاحب پارٹی۔ اچھا، شاہ صاحب پارٹی تو تعلق دارے۔ جی ہو، شاہ صاحب گوما وعدہ کتا بی ہو۔ چی وعدہ کتا؟ انشاءاللہ تئی نوکری پکا ایں۔ اچھا۔ من دلجم بی، من زانی منی نوکری پکا ایں۔ شاہ صاحب زبان کن، زبان وتی پورا ہم کن۔ انشاءاللہ۔ اور دگہ گپے سنگانی سرا، اے گٹراں بچا، گٹرانی عالم بچا، اے گٹر میلو نہ دپی پنے، ادا اوری بی یا گٹر چڑی، قبرستان لمبا ہچ گوزگ راہ نی، یا میتی گوزی، میت ایر کنگا جاگہ نی، قبرستان کل کنگا بی مردمان جاگہ نی، شما گندگا بی، شما چارگ پیرگی روچا، ادا میتی گوستا، ادا گوزگ راہ نبوتا، میت آ دیما گوستا سڑک آ نیمگا، ادا آپ اچو کم بوتا، برابر بوتا آپ، انگت کاپیں۔ برو اندیرے کرے بچار انگت کاپیں۔ آؤ۔ اچھا، شریں، گڑا تو مزید امین صاحب چی گوشگ لوٹے وتی ہما کہ حکومت کہ استیں انو اقدار توکاں، اے حکومت را تو چی میسج دیگ لوٹے؟ تو اے کجام کاریں کہ گیشتر تو گوشے اے کار کہ استیں ووٹا چی پد اے کار بہ بی؟ اے کجام کاریں؟ او، منی گپ ہمیش کہ حکومت کہ حق نشت و تیار بو، برابر بو، اولی سرا غریباں نوکری بداں۔ ہرچ غریب طبقہ ہستیں درستاں نوکری بداں۔ اے بلدیہ ء ہرچی کہ پرائیویٹ کاراں ایشاں پکا بکاں، لازم ایشاں پکا بکاں، اور سڑکاں بہ بنائینی، اے گٹرانی میلوناں دپیانی پٹ بکاں، ایشانی باز باز مہربانی بی، ہمے کاراں بکاں۔ غریب طبقہ نوکری و بداں۔ اے نہ غریب طبقہ بنندی و اللہ معاف بکا بپنڈی، نشہ کپتگاں، تریاکیں، شیشائیں، کہ اسٹاریں، بازیں نشہ۔ اچھا، امین صاحب، تو انو یک سکیں شوقیں موضوعے سر اتکے، وشیں گپے جنگا ئے۔ اے نشہ ء بارہ کہ استیں تو مزید چی گوشگ لوٹے؟ تو کم سے کم ہمے حکومتاناں کہ استیں کجام میسج ء دیگ لوٹے کہ اے نشہ یک بلائیں جرائمے، مرچی تی ہر نوجوان طبقہ نسل کہ استیں، آ اسٹوڈنٹے بہ بی یا کہ انچیں عام نیوٹرل مردمے بہ بی یا کہ ہر قسم مردمے بہ بی، خاص طور پر مرچیگیں دور ء توکا کہ استیں ما کم دور دراز ء علاقانی مثال ء بزوریں، اودے زالبول ہم نشہ ء آماچ ء مرچیگیں دور ء توکا۔ ایشی سوب چی؟ اگہ اے نشہ چہ برزا چی اسٹیٹ یا کہ آفیشل مردم یا کہ سیاستدان سرکار اگاں اے نشہ بند کنگ بلوٹاں، واقعی نشہ بند بوت کن یا نہ کن؟ مشکلیں، اے نشہ بند و نبی اول۔ سنگتاں، ما کہ استیں نوں موجود ایں ادا سنگانی سرے قبرستان ءِ توکا۔ او اے قبرستان ءِ توکا مردمانی کہ استیں شکایت اے بوتا اشیں کہ ادا کہ استیں میتانا کل کنگا جاگہ نیستیں۔ اور اے چیز ءِ توکا کہ استیں حکومت بہ بی یا کہ ادے کہ ہرچی نمائندہ مردم بہ باں، سیاستدان بہ باں، ادا اے چیز ءَ را کہ استیں کیئر ٹیک اپ کنگا نیاں۔ اے بلائیں سکیں سنجیدہ مسئلہ اے، اے انسانیت مسئلہ اے۔ ادا کہ استیں مردم کہ استیں مرگا ہاں اور ادا مردمانا کہ استیں قبر کنگا مردم گوشگا ہاں جاگہ نیستیں، بلے ادا ہم حکومت یا کہ ادے نمائندہ مردم کہ استاں، آفیشل سرکاری مردم استاں، ادا اے چیز ءَ را ہائی لائٹ کنگا نیاں اور اے چیز ءَ را کہ استیں سک نظر انداز کنگا۔ مئے گوما ہمراہداری کنگا ایں امین صاحب، ما امین صاحب ءَ را جست کنیں، آ مزید مارا تبصرہ ءِ گوما معلومات داں کہ قبرستان ءِ توکا دگہ جیڑہ و مسائل کہ استاں، آنی سرا ہم مارا چیزی گوشی۔ جی امین صاحب، تو چی گوشے؟ او منی گپ ہمیش انت کہ ادا قبرستان ءَ چونی جاگہ نیست، ہر جاگہ بچا کناں، کناں، کنڈاں، اے کن و کنڈ مبوتین انگا جاگہ بوتگا۔ مچی باندا ما میران دے کہ ہچ جاگہ نیں قبرستان توکا۔ ادا آپ تچگا قبرستان توکا، ادا بغیر ادا کنڈے توکا آپ تچگا، یاد ما جاگہ نیں، قبرانی سرا قبراں، ہچ جاگہ نیں، ہچ جاگہ نیں، و چونی ہچ جاگہ نیں وا۔ او ادا مسئلہ جیڑہ ہمیش انت کہ ادا بری بری آپ کیتیں، اوشتی جمع بیتیں، من نزاناں میت کوائر بکناں، میت اوشتگ روگا جاگہ نیستیں، کوان جاگہ مدر راہ بروتیں، اے راہ آپیں توکا کچکنی آپاں، کچک تہا رواں، مردم پلیت بی، مردم کوا بوشتی، ہچ جاگہ و نیں، آ دیما آپ مچے کم بیں، قبرستان اندیرہ دیما آپ یبر مچیں، ہچ جاگہ نیں قبرستان ہچ۔ ہچ وڑ بلے امین صاحب، ادا کہ استیں سنگانی سر و گوشگ بی کہ سیاسی بحران گڑھ، ادا کہ استیں بازیں سیاسی مردم ادا نندوکاں، تکیں آنی ہم کہ استیں مردم ہمدا ظاہریں قبر باں، مردم میری مردم را مسلمان، مسلمان را قبر کن۔ گڑا ادا کہ تو گوشگا کہ اے شکایتیں دا مردمانا قبر کنگا جاگہ نیستیں، گڑا اے مردماں کہ استیں دا نیتکا اے بارا کہ استیں چوشیں اقدام، چوشیں عمل نہ زرتا، گپ نہ کتا کدی بھی، یا کہ شمانی کرا شتگے اے بارا گپ کتا یا اناں؟ ادا بارا ہچ گپ نہ بوتا۔ ما ہمے یک گپے جتگ کہ ما قبرستان سنگ نیستیں، سنگ بیارے، اے سلوپ ہچ کارا نہ دے، سلوپانی توکا راڈ مانے، سلوپاں چو قبرستان تو بجاں، انچو آکاں بجاں، چو ٹپے دارے پوشاں۔ مو وت دیستگاں پشتگاں۔ مو وت بھی گنگ بوتگوں قبرستان میت کل کتگاں، ما گنگ بوتگوں۔ یا قبری انچو پشتا، توکا آپ دو آک درست رتکگاں توکا۔ گوشتا اللہ اکبر، درست آک تار رتکگاں۔ بلے پدا خیر ایشاں پچ نہ کتا، پدا ہچ نہ کتا ایشاں۔